ассалому алайкум дӯстони азиз, умедворам ки ҳамаи шумо хуб ҳастед. ман инҷа камтар барои ида чакчак тайёр мекунам. чакчаки мода 3 та тухм, 1 қошуқча намак, 1 қошуқча сода, орда то ҳами сахт шиданша қуш мекунем. ранги ҳамун зуволаи манту самбусае ки мегирем, зуволаша ҳамута гирифтагии ман. 3 тухм шакарам хела бисёр шуд. Так, я подноси калон чакчак шида. من زولما بریدم تمام کردم. کمتر چهارمغز میده کردم، کنجد گرفتم. اینجا زولال بردگی من جارد کردم روغنده. من چند بار چکچک تیار میکردم، کوبیک میده تیار میکردم. لیکن اگر ایسی دکم بار تیار کردم و من محبوب شد. مزشم خوش رو اومدگیه. اینجا من قندو تیار میکنم. 1 استکان شکر ریختم، نیم استکان آب. کمتر جوشیدی قندوی ما شکر آب شید، کمترک سختک تری غوسک شید. بعد نیم استکان عسل دوختم. عسل کمتر میجوشه. وقتی خفکی کرد عسل بعد میگیریمش ای بالای پیلتا. هم طبق گرم و گرم عرضش میکنیم که در همون چی خمیر چکچک بچسبه. اگر مونیمش خنک شوه، اگر مونیش خنکی شید این خودش غوص میشه، بعد دیگه قطیبه خوش کردش نمیشوه.
دوستانی عزیز چکچک ما قریب تیار شده. وقتی در پدنوس روبرو که جقدیمش دستمونه حتما در او تر میکنیم که در دستمون نچسبه، این چکچک هایو که چور مغزاش نچسبه. من هر باری که به دستم بولی را روز کردیسم دستم تر میکنم در او. این دوستانی عزیز چکچک ما تیار شد برای ایده. شما فکر و اختیار در کامنت بنویسید شما رو همه خیلی تیار میکنه یا دیگر نمود تیار میکنه. بعد با چکچک تیار کردگی من که بهاتین ایدش برآمدیم یا که نه. در همینجا به شما خیر خوش میکنم. خیر دوستانی عزیز تا ویدیو آینده.